مساء الخير سي جمال، مرحبا بك. الله يسلمك، الله يسلمك. واش راكم؟ ça va؟ لاباس؟ الله يسلمك. جينا عندك باش نعرفوا شوية على الاكلات تاعكم وعلى ال restaurant تاعكم، نهضروا عليه شويه. نبداو ب l'historique شويه. الاسم تاع المطعم 7 Times، وعلاش خيرتوا له هذا الاسم؟ الاسم هو جا parce que 7 Times نعطينا اهمية للوقت، هي سبع اوقات، يعني 7 Times، سبع اوقات. كاين حاجة elle a attiré mon attention، c'est كاين نشوف 4 niveaux. Bon، هذا le design هذا شغل درناه حنا 4 niveaux، حبينا شغل باش تكون فرق في كل étage، تكون حاجة مثلا حنا au rez-de-chaussée، voilà، درناها uniquement pour les pizzas و les gratins. بالنسبة للطابق الاول هو oriental وسوري، شامي، لبناني، اكلات شرقيه. وبالنسبة للطابق الثالث هو طابق خاص cuisine du monde. يعني من كل العالميه، يعني تشوفي اكله اسبانيه، فرنسيه، تايلانديه، يعني كل مرة مع الشاف واش راح يعمل لنا. وبالنسبة للطابق الاخير هو يعني كافيتيريا، espace fumeur. D'accord. قل لي، انا اخترت طابق الاكلات العالميه، la cuisine. مرحبا بك. قل لي وشنو هو الطابق او الطبق الرئيسي في هذا l'étage؟ والله قلت لك احنا هذه سميناها cuisine du monde عشان في اطباق مختلفة في كل يوم. ان شاء الله ناخذوك عند الشاف، والشاف هو ان شاء الله يلا. تشوفي الطبق اللي يناسبك. أعزائي المشاهدين، أنا مع الشيف وليد في الطابق الثاني، la cuisine du monde. Du monde، مرحبا بك. الله يسلمك. واش خيرت لنا وليد؟ خيرنا اليوم poisson، les espadons. ايه، الحوت. Espadons en sauce façon asiatique. نديرو des sauces asiatiques. عندنا espadon ولا عندنا ال sel، ال poivre، عندنا بابريكا عكري مع الحباق والزعتره والزعتر. هذا c'est un mélange نتوما خدمتوه؟ Bien sûr، حنا نخدموه mélange. عندنا الكمون، عندنا soya sauce، soya sauce asiatique. صويا تاعها amer، مر ولا؟ تمد الحلاوه. مسكر donc. مسكر راه. D'accord. وعندنا citron، jus citron. D'accord. وعندنا fish sauce asiatique. Donc la sauce تاع الحوت. تاع الحوت ثاني، هذه حلوه، هذه حلوه. هذه منبته كيما الصويا. عندنا la coriandre، حشيش. عندنا الثوم مرحيه، sauce tomate، وعندنا fromage parmesan. هذه sauce tomate يبينه ماشي تاع les boîtes؟ لا لا، حنا نخدموها هذه. D'accord، très bien. نخدموها. وعندنا زيت زيتون. الحاجة الاولى نكوبيو ال saumon تاعنا، كوبيوه هوندي يا bien sûr. كوبيوه هوندي. هاد النوع من السمك فيه ال gras ولا لا لا؟ ماشي حاجه، لا. D'accord. ماشي كيما ال saumon ولا السلامون. D'accord. و disponible كاين على العام. هاد la recette asiatique من وين بالتحديد؟ من اي بلد؟ Asiatique، la Thaïlande. La Thaïlande، تايلاندا. Cuisine thaïlandaise. ديرو في نقطعهم des morceaux كبار. Des morceaux، واه، نقولوا en dés. نبداو بالزيت، زيت الزيتون تا الملح نديرو شوية parce que la sauce soya مالحه. D'accord، بصح قلت لي هذا وين sucré. Sucré، sucré salé. Un goût sucré وهي مالحه. Sauce sucré salé. D'accord. شوية ملح. يطيب في ال four، في ال four ventilé قلت لي. ventilé ولا في تاع الغاز normal؟ normal. شحال يقعد باش يطيب؟ اذا درنا في ال ventilé نديروه 180 degrés حتى ل 200 degrés. d'accord. نديروه واحد 10 minutes maximum. Max. Parce que الحوت c'est tout espadon يطيب تمتم. D'accord. هكذا فروماج من الفوق. Normalement fromage يجي مع la fin، non؟ Non، normal. خلينا نروح نشوفوا طريقه la cuisson. Bien sûr. أعزائي المشاهدين، رانا لحقنا la dégustation، فقرة تذوق. راني دائما مع أحد مالكي مطعم 7 تايمز السيد جمال عيساوي، ومعاه الشيف وليد اللي il nous a préparé les plats. هنا جبتوا لي l'hors d'œuvre ياك؟ Je vais commencer. Entrée froide. Entrée froide. هادوما croque-monsieur ولا croque-madame؟ Non، هادوما des toasts، toast camembert، miel و noix. D'accord. حاجة sucré و Sucré salé. ما تقوليش برك بلي هادوما ماشي مشا. Non، tomates cerises. Des tomates cerises. بسم الله. Donc, vous avez mis du miel dessus. Franchement, c'est excellent. Hein. Sucré salé toujours. Sucré salé. Oui. C'est très bon, l'espadon. راني نستنى فيه. Donc de l'espadon. Très bien. Walid, je vais passer à la dégustation تاع l'espadon. Bon appétit. صحتك. C'est chaud et c'est lourd. Donc بالعاني تسربوهم pour la décoration. Bien sûr. D'accord. بسم الله. Aïe. كيما l'entrée في l'ardoise هذه في Ah, très bien. C'est joli. Je vais goûter. بسم الله. Vraiment délicieux. Et le fromage, مازال وشاد روحو. Bien sûr. Je croyais qu'il يذوب, mais en fin de compte. Non, parmesan 10 minutes حتى 12 minutes. D'accord, très bien. كاين بزاف الناس اللي demandaو هذا ال plat ولا Bien sûr، كاين des gens يحبوا ايه des plats asiatiques كيما تڨوتي la sauce هذيك fish sauce و soya تمد حلاوة في. C'est vraiment excellent. هذا c'est votre pain maison ياك؟ Je peux l'avoir؟ Merci. بسم الله. On va le goûter. هذا qu'est-ce qu'il a de particulier؟ واش عنده خاصية؟ لأنه في كل مطعم عندهم le pain تاعهم، عندهم une petite touche يزيدوها ليه ولا عندهم مكونات خاصة. حنا هنايا ما نزيدوا له حتى touche، هنا la cuisson برك كيفاش نطيبوه في ال four. Parce que كاين des gens يزيدوا له des trucs هكذايا، mais في la cuisson ما يعرفش ما يخرجلوش مليح. Très bien. Donc هذا c'est votre riz، هذا كيفاش مخدوم؟ Riz à la crème avec fromage. هذا مdémarré ب méthode pilaf بال beurre و C'est très bon وفيه le goût vraiment تاع le beurre. يعطيكم الصحة. وليد، انا je vais goûter le dessert تاعكم. Pour être honnête معاكم، انا ماشي من هواة الاكل الساخن والبارد، بصح maintenant je vais le goûter. Dites-moi، نشوف كاين الناس اللي يخلطوا le froid، le plutôt la glace directement مع ال fondant، و est-ce que يقدروا ياكلوه وحدهم؟ Bien sûr. وحده، كل واحد وحده. Normal. D'accord, alors je vais goûter celui-là. Mais je vais faire une exception. ونخلط السخون والبارد هكا. Oui. C'est pas mal aussi, c'est très bon. Hein. C'est très Les bon. fruits ب les noix. C'est très bon, يعطيكم الصحة. يعطيكم الصحة، c'est vraiment très bon. وهذا فيها sucré. فيها sucré fondant. عادي. Fondant. Donc standard. Standard. حاجة. يعطيك الصحة وليد اللي وجدت لنا هاد les deux recettes. Merci. Plutôt les trois recettes. Le riz, l'espadon ومع le dessert هذا ما هضرناش عليه. C'est juste un jus de fruits avec une glace. Donc rien de spécial. Rien de spécial. D'accord. نتمنى لكم ان شاء الله مزيد من التألق في ميدان المطاعم. ان شاء الله. الشيف وليد، يعطيك الصحة اللي préparé لنا، tu nous as préparé هاد les trois plats, on va dire un dessert مع l'espadon و le riz، بلا ما ننساو le pain maison. Pain maison, bien sûr. و l'entrée نسيتها. Oui, les toasts. يعطيك الصحة وليد. مرحبا بكم في اي وقت. الله يسلمك الله يسلمك، نتمنى لك المزيد من النجاح والتالق في ميدان la gastronomie ان شاء الله. bien sûr. سيد جمال عيساوي، نشكرك على استضافتنا في مطعمك 7 تايمز. احنا نشكركم على زيارتكم اللي قمتوا بها عندنا. الله يسلمك الله يسلمك. أعزائي المشاهدين، ندعوكم إلى زيارة هذا المطعم والاستمتاع بكل الأطباق الموجودة هنا. واش نقول لكم، نتلاقاو في العدد المقبل إن شاء الله. إلى ذلك الحين تهلاو في رواحتكم وبقاو على خير.